لائک اینڈ سبسکرائب کر کے گائز بیل آئیکن کو دبا دیں. عرفان تا گیا؟ عرفان گیو بھی؟ عرفان تو گئیو؟ چلا آسف چلا میری ویڈیو بنانا چلے دا پیا میری ویڈیو بنا ہٹ ہٹ اگے بس ساڈ نکلا جان تو اپنے چوہدری نال اونے تے بولا او جو دیا کیا تھے کھڑ گئے Thank you.